آزمانک، پشکپتگیں مرد ءِ پشکپتگیں کسہ۔ غنی پرواز۔ من ہچ نہ زاناں کہ منی عمر چنچک انت۔ بس ہمینچک زاناں کہ سک دراج انت۔ اے چونیں زندے کہ نی ہلاس بیت، نی الکاپ بیت و ہر وہدا مرگانی میار انت و مرگ ہر وہدے لوٹ انت، ایشی ءِ ساہ ءَ گر انت۔ تنی وہدی باریں من چنت رندا مرتگاں، بلے پدا ساہ کپتگ و مان۔ منی دل ءَ من بے حساب رندا مرتگاں، ہزار رندا مرتگاں۔ انگت باریں دگہ چنت رندا مراں، دگہ چنت ہزار رندا مراں، کئے زانت؟ باریں کئے زانت؟ چشیں دراجیں زند ہم شر نہ انت کہ مردم چرئی ءَ شزار بہ بیت و وتارا وت گٹگیر بہ کنت، سکٹ بہ کنت۔ ہو، اے راستے، منی زند باز براں دگراں وتی ارجاں کتگ، باز براں من وت ہم پاد لپاش کتگ۔ نزاناں کہ منی عمر چنچک انت۔ پکائی ءَ ہچ زانگ نہ بیت۔ بلے گوشوک گوشنت، وتی الکٹا جننت، لہتے منی عمر ءَ دراج کنت، دگہ لہتے چرا ہم دراجتر کنت و دگہ لہتے سک باز دراج کنت۔ گوشوک ءَ پہ گوشگ ءَ چے بیت؟ گوشوک ءَ پہ گوشگ ءَ کئے داریت؟ مستریں جیڑہ اے نہ انت کہ منی عمر چنچک انت، بلکیں ہمیش انت کہ من پرچا انچو مراں۔ چیا کہ انچو مرگانی سوب ءَ من آس دیما شت نہ کتا و دیمترا ہم آس دیما شت نہ کناں۔ تو جست کت کہ تئی عمر چنچک انت؟ مساپریں پیرمرد ءَ پہ لبجگ ءَ کمے بس کت و چہ مساپر خانہ ءِ ہزمتکار ءَ گلاسے آپ لوٹت۔ آپ ءِ ورگ ءَ پد آئی ءَ مساپر خانہ ءِ مستر ءِ نیمگ ءَ چارت و بچکندت۔ گڑا مسافر خانہ ءِ مستر ءَ جست کت کہ تو اے ہبر ءَ ہم نزانئے کہ چنت رندا مرتگ ئے؟ پیرمرد ءَ سر سرینت و بچکندان ءَ پسہ دات کہ منی مرگانی حساب است انت۔ ہر مرگ ءَ منی جان ٹپی کتگ و ہر مرگ ءِ ٹپ انگت ءَ است انت۔ ہزاراں مرگانی ہزاراں ٹپ انت و منی جان ءَ چک ماں چک و سر پہ سر انت۔ بلے اشاں حساب کئے کنت؟ اے گوں یکے دومی ءَ انچو مانگیشتگ انت کہ اشانی حساب ہچ پیما بوت نہ کنت۔ گڑا ترا وتی مرگانی بابت ءَ ہچ یات نہ بیت؟ آئی ءَ پیسری جست کمے دگہ رنگے ءَ پدا کت۔ پیرمرد ءَ پہ شزاری پسہ دات کہ من کجام مرگاں یات بکناں؟ من وتی دراجیں عمر ءَ ہر دمان مرتگاں، ہر ساعت مرتگاں، ہر روچ مرتگاں، ہر ماہ مرتگاں، ہر سال مرتگاں، ہر دور و باریگ مرتگاں۔ گڑا زنڈیں زنڈیں مرگ ہم ترا یات نہ بنت؟ بایدیں من ءَ وتی دراہیں مرگ یات ببوتیناں، بلے بازیں مرگ و ہانی ٹپانی سوب ءَ منی مازہ انچوش ترتگ انت کہ شری ءَ کار نہ کن انت۔ بلے من وتی زنڈیں زنڈیں مرگانی بابت ءَ بگندے چیزے گوشت بکناں کہ کم چہ کم لہتے مستریں مرگانی بابت ءَ بس چیزکے، بلے چریشاں عمر ءِ دراجی و زانگ نہ بیت۔ پدا ہم تئی سکی و سوری و گم گرستانی الکٹے و جنگ بیت۔ ہو، اے ہبر بلکیں راست بہ بیت۔ واجہ، منی یات ءَ باز دیری یک رندے من وتا وت سکٹ کتگ و انچو مرتگاں کہ من نہ گوشتگ کہ منا پدا ساہ مان بیت۔ چرائی ءَ پد دگہ رندے منارا انچو کشگ و گار و گمسار کنگ بوتگ کہ منی پدا ساہ مان بوگ نہ بوتگیں ہبرے بوتگ۔ و چہ مرچیگا چیزے مدت ءَ پیسر من یک رندے پدا کشگ و گار و گمسار کنگ بوتگاں۔ نزاناں چونیا منا ہمو رندا پدا ساہ کپتگ و من، بلے شما وت گندگا ئے کہ منی حال چی انت؟ نے پاد ہمراہ بنت، نے چم، نے گوش، نے زبان۔ و من انچیں جونے آں کہ نے پدریں صورتی ءَ زندگ گوشگ باں، نے مردگ۔ بلکیں اگاں من پہ دل زندگاں، گڑا چرے بے زندیں زند ءَ منی مرگ شرتریں۔ ہو، مرگ ہزار سر ءَ شرتریں۔ پیرمرد چہ وتی پردردیں زند ءَ باز دلپروش ات۔ تو پرچا دلپروش ئے؟ آئی ءِ دلپروشی ءِ سرا مسافر خانہ ءِ مستر ءَ حیرانی درشان کت۔ پرے ہبرا حیرانی ءِ کجام حاجت انت؟ پیرمرد ءَ آئی ءِ حیرانی ءِ سرا وت حیرانی درشان کت ءُ گوشت کہ چشیں پردردیں زند ءِ پائدہ آخر چی انت کہ مردم زند ءِ ہر پڑ ءَ پش کپتگ، ہر کار ءَ پش کپتگ، ہر ہبر ءَ پش کپتگ۔ شما سرپد نہ ئے کہ منی کسان سالی ءِ زمانگ ءَ من ءَ چیزے دگہ ہم ہمگنگلی بوتگ کہ دراہ وتی منزلاں سر بوتگ انت ءُ ہر پڑ ءَ دیمرئی اش کتگ، بلے من انگت پشت ءَ پش کپتگ آں۔ نہ منزلے ءَ سر بوتگ آں، نہ زند ءِ یک پڑے ءَ دیمرئی کتگ۔ چشیں جاوراں گڑا چون دلپروش نہ باں؟ منی واجہ، پشکپگ ءِ درد تورناک بیت۔ اے درد ءَ ہما مردم مارت کنت کہ آ وت پشکپتگ۔ منی پشکپگ ءِ کسہ سک باز انت۔ اے چراہانی توکا منی پشکپتگیں کسہ انت۔ جی ہو، پشکپتگیں کسہ۔ ترا زاناں چک نیست کہ عاجزی ءِ عمر ءَ ہم ایوکا سپر کنگا ئے؟ بلے من بے چکی نہ آں۔ آئی ءَ اولی رندا سر پہ جبزا ترند ترندا سرینت۔ من ءَ چک باز بوتگ ءُ انگت ہم بے ہچ نہ آں۔ منی سہیں مستریں چک بندیگ کنگ بوتگ انت، چیزے کشگ بوتگ، چیزے کہ در پہ در انت۔ آ چکانی حساب ءِ چیر دئیگ ءِ جہد ءَ ات۔ آخر چکانی بندیگ کنگ ءِ سوب چے بوتگ؟ سوب؟ یک برے و آئی ءَ ہیال کت کہ باریں چشیں ہبراں چیر بدیاں یا ناں، بلے پدا ہیال کت کہ کبراں کلمپوک بان نیست، نوں کجام کجام ہبر چیر دیگ بیت؟ ءُ پدا پہ بے کماری درائینت ئے کہ سوب ہمے بوتگ کہ آہاں منی کشگ نہ منتگ۔ در پہ دریں چکانی در پہ دری ءِ سوب چی انت؟ زاناں شمارا لوگ نیست؟ ناں، چو نہ انت۔ لوگ مارا ہدا ءَ شریں ءُ مزنیں داتگ، بلے آ پہ زور پچ گرگ بوتگ ءُ چکانی در پہ دری ءِ سوب لوگ ءِ پد جنگ ءِ جہد انت۔ ءُ ہمے ساعت ءَ مسافرخانہ ءِ چوکیدار ءَ ہال کت کہ مسافرخانہ ءِ چاریں نیمگاں پولیس ءُ پوج دوئیناں گپتگ، چیا کہ پیرمرد ءِ گرگ ءُ پاہو دئیگ ءِ حکم انت۔ تربت، 20 جولائی 2009۔ سرشپ ءِ مرگ۔ غنی پرواز ءِ آزمانکانی کتاب۔ بلوچستان اکیڈمی، تربت۔ History maker Balochi.